آئی ءِ استیں سرحال واب انت اڑے مئے بلوچ۔ بلوچانی سرا کم لکھتا، اے دور ءِ مطابق ءَ آزمانک چو بندات بیت۔ آ یک سارت و ہونکیں شپے ءَ کہ بازیں سالاں پد چوشیں شپے مئے ہلک ءَ اتکگ ات۔ مئے ہلک یک تیاب دپی ہلکے ات۔ ادا سارتی ہم پہ گند و مگند ءِ حساب ءَ کئیت و چم ءِ اے کوس گوں آ کوس ءَ ہور نہ بیت کہ سارتی کٹی و روت۔ بلے اے رندی سارتی گوشے توامیں اسباباں اتکگ ات کہ بندیں کوٹیانی تہا ہم ما اشی ءِ سارتی و ہونکی و ٹنٹ ءَ مارگا اتیں۔ ہلک ءِ کوہنیں میتگ کہ گپاں بوسیں جاگہ اتاں، اد ءِ جاہمنند ہم اے رندیگیں سارتی ءَ مارگا اتاں کہ بازار ءِ دکاناں باپ و گرم دیوکیں ہیٹر و گیزرانی مزنیں کچ و کساسے بہا اتکگ و بہا بئیگا ات۔ کوہنیں میتگ ءِ کہ اے جاور اتاں، گڑا شہر ءَ چہ ڈن گوریچانی نیمگ ءِ نوکیں ہلک و میتگ گیشتر اے سارتی و ہونکی ءِ آماچ اتنت کہ اے نوکیں میتگ چہ شہر ءِ گپ ءَ بوسیں میتگاں چہ باز پراہ و شاہگانیں میتگ اتنت۔ بلا بلائیں کپان و پچیں لوگ گشت گشت ءَ اڈ دیگ بوتگ اتنت۔ اے بازار و میتگاں سارتی چو شال و کلات ءِ دروشم ءَ ات۔ انچو گمان بئیگا کہ شال ءِ سارتی ءِ مزنیں گواتے ءَ آ میتگ و جاگہ چپ و چاگرداں مانپوشتگ اتنت۔ آ زند ءِ آسراتیاں چہ انچو ہم زبہر اتنت و انی اے ناگتیں سارتیں گوات ءَ چہ آ باز نگیگ اتنت۔ بلے لہتے ورنا اے سارتی ءِ آیگ ءَ چہ باز وش و وش دل اتنت کہ پیسرا پہ ہمے رنگیں سارتی ءِ وشیانی امبازگ ءَ آ سارتیں ہلک و دیاراں پہ سیل و سواد ءَ در اتکگ اتنت۔ اے رندی کہ ہما رنگیں سارتی ہماہانی جند ءِ ہلک ءَ اتکگ ات، گڑا پہ آئی ءِ وش اتکی ءَ وڑ وڑیں مچی و ٹولی اڈ دئیگ و اے سارتی ءَ چہ وتی جان ءَ وشنود کنگ ءِ توجیل کنگ ءَ اتنت۔ آ ہم شش ورناہانی ٹولی ءَ کہ تہر تہریں کار و کسبانی ورنا اتنت۔ روچ جمعہ ءَ بیگاہ ءِ وہد ءَ عصر قضا ءَ یک مزنیں کوٹی ءِ تہا نشتگ اتنت۔ دو ترپوکیں ترنداپاں پریں شیشگ آیانی دیم ءَ ایر اتنت۔ گوں ساپ و سلائیں کانچ ءِ گلاسانی ہمراہی ءَ۔ مئے بات ءَ گوشے برانڈی نیست۔ مئے بات ءَ گوشے برانڈی نیست۔ مئے بات ءَ گوشے برانڈی نیست، یکے ءَ درائینت۔ ہلک ءَ برانڈی کہ نہ گواہیت، چی بہ کنیں؟ دومی ورنا کہ گمان بوتگ ءَ ہمے ترنداپانی آروک ءَ پہ بچکندگ پسوے دات۔ اڑے گوہرام، برانڈی کہ نیست گڑا چاکر چون بہ کن؟ اے بیبگر ءَ کہ یک پزور و برزیں ورنایے ات، گرد و تنکیں ریشے دیما ات، اولی ورنا کہ چاکر آئی ءِ پلہ مرزی کنگا ات۔ برانڈی ءَ ویل کن بیبگر جان، بیبگر جان، جاڑو نامیں دگہ ورنایے دنتاناں نجینان درائینگا لگے۔ اے رندی گوشش شال ءِ سارتی اتکگ ات۔ آ دوئیں دستانی دل ءَ اپ کنان و لتارگا اتنت۔ ہما ساعت ءَ دوئیں بوتلانی دپی گیر کنگ بوتنت۔ و گوہرام ءَ ہر یکے ءِ گلاس ءَ سارتی ءِ ہلاس کنوک ءِ ٹلائینگ بندات کت۔ امل جان، تئی پیگ ءَ چونینے بکناں؟ لائٹے یا لارجے؟ ہمے گپ ءَ امل جان و جیئند ءَ ٹاکے دات۔ اے اولی رند ءَ کہ آئی ءَ ٹاک داتگ ات۔ گمان بوت کسے ءَ گوں عشق کن کہ آئی ءِ سدگی جیئند ءَ دات۔ بلے مروچی وتی گماں بے ہال کنت۔ آہاں جتا و گستاہیں یک ورنایے نیمگ ءَ چارت و گوشت۔ آ یک برز و بارگیں ورنایے ات، انچو گمان بیت کہ دو ہپتگی نساتگیں ریش دیما ات۔ امل ءَ زانتگ ات کہ اولی رند ءَ اشانی دیوان ءَ اتکگ ات و قول ءِ جیئندیگ ءَ مہر ءِ درچک ءَ کہ سستگیں تاکے ات۔ پمشکا وتی گمانی کم کنگ ءَ آہانی دیوان ءَ اتکگ ات۔ گوں آہانی ترنداپ ءَ ہمراہداری کنگ ءَ ات۔ کمے ڈالساہاں امل جان دیما کنزین۔ جیئند ءَ درائینت۔ زانگ بوت امل جیئند ءِ سنگتے۔ و شری ءَ زانتگ اتی کہ ترنداپ ءِ تالی آئی ءَ نگیگ مکن، پمشکا آئی ءَ ڈالسا ءِ تیلی ہمائی ءِ نیمگ ءَ کنزینت۔ ایوک ءَ ڈالسا انت، دگہ ہچ نیست۔ گوہرام کہ اولی تنگ ءِ گرگ ءَ گوں ہلاہوشی ءَ گپتگ ات، اینگر آنگر چارگ ءَ لگت۔ بزیر گوہرام جان، پستہ ءَ بر۔ پستہ ءَ بر۔ چاکر ءَ واسکوٹ ءِ کیسگ ءَ چہ بازیں سبز و زردیں ایرانی پستہانی تیلی کشت و آنی دیما چگل دات۔ گوشے چانپکائی بوت۔ ہر یکے ءَ تیلی تیلی چست کت و پچ کنگا گلائش بوت۔ تو، تو، تو۔ اڑے اے و زہر انت۔ گوہرام ءَ یک چارگی دو سئے دپا کتگ ات و نی آیاں در کنگا ات۔ منی ہیال ء پستہ ء تہلی نہ انت، ترنداپ ء تہلی انت۔ امل اولی رندا گپا لگت۔ گمان بوت اولی رند ء ترنداپ ء تہلی کہ آئی ء نکا شتگ ات، اے ہمائی ء درانگازی ء کنگا ات۔ چون نہ انت امل جان؟ جاڑو ء پہمیت۔ اے شوماں مرچاں ہمودا بارڈر ء سرا فیکٹری جتگ و کوہنیں پستہاں پیک کناں و مئے ملک ء کارنتش۔ چون نہ انت جاڑو؟ اے و نوکیں پستہ انت۔ چاکر ء آئی ء گپ رد کت، لہتیں پستہ پوستاں چہ در کت و آئی ء دست ء دات۔ اشاں بور و بچار۔ او اڑے گوراں پستہ و سک وش انت۔ جاڑو پستیاں کچرت کچرت کنان و پیگا گلاٹان آئی ء پلہ مرزی ء لگے۔ بچار گوراں تیلی ء بچار۔ امل ء ہرکیں تیلی ء دست ء ات۔ بچار ڈیٹے ہم است۔ اڑے ما نی کجا ایرانی ڈیٹاں زانیں؟ گوراں گوں سور سوریں چماں آئی ء گر دئیگا لگت۔ اے شمسی ڈیٹے گوراں جان۔ امل پدا گپا لگت۔ بیارے من چارانے۔ آئی ء گوں کماریں چماں تیلی جیئند ء دستا چلانت۔ بچار ادا اڑے انگلش ڈیٹ ہم نبشتہ انت۔ ویل کنے پسہ لگت۔ اڑے پاکستانی سلانٹیاں بیارے۔ دومی باریگ ء پدا چاکر ء کوٹ ء کش ء کیسگ ء چہ امل ء یک دگہ بلائیں تیلی کشت و آئی ء چہ بازیں تہر تہریں سلانٹی، کیک، چپس و ڈالسا کشت و دیوان ء پتر ء چگل دات۔ گڑا ایندگہ چو رسترانی وڑا آنی سرا کپتنت۔ دیر ء چہ ملا ء بانگ ء توار ء گمان بوت کہ اشا ء بانگ انت۔ ملا ہم چنچو اشتاپ انت، دم پہ ساعت بانگ پہ بانگ انت۔ جاڑو گلودگ ء لگت۔ بزاں کہ ترنداپاں وتی اثر شری سرا کتگ ات۔ نوکی مگرب ء بانگ ء پدا بانگ انت۔ کور مبو، امل گڑیال ء چاران ء آئی ء پامینگ ء لگت۔ سارتیاں اشا زیت بی، شر، شر، شر۔ جاڑو جبڑگ ء لگت۔ ساعت میزان میزان ء دیم ء کنزان ات، ترنداپ ء بوتل ہلاس بوتگ ء ششینانی تہا یکے ادا نہ ات۔ اڑے چاکر دنیگہ شراب نیارتگ، چاکر ء دنیگہ شراب نیارتگ۔ گوراں ء کہ کوکار کت، زانتکاری بوت، چاکر نامیں ورنایے پہ ترنداپ ء ڈن ء شتگ۔ ساعتی ء رند کہ اتک، لانک ء دو بوتلے کش ات۔ آنی دیما ایر کت۔ باریں بیبگ جان، ملکی حالاں کن، چون ات باریں شما؟ گواران گوشے کرنی بیتاری و سیاست ء بندات کنگ ء دلمانگ ات۔ مئے جاور حال ہما انت، بیبگر ء سارتیں گینے کشت۔ ہما جتگ و چپتگیں جونانی رماں ما چنان و کل و کسارت کنان انت۔ شما وتی ووٹ و نوٹ ء حالاں بدئیت باریں۔ ما و شمئے ہمراہ ایں، اے رندی ووٹانی ما ہم بائیکاٹ کتگ، بلے شما کہ آنی چنڈگا ات، شما کہ انگت مارا نہ من ئے، گڑا ما چی بکنیں؟ و ہمے گپاں گوں آ دراج و ہاموش بوت۔ گوشے نی دلے وابا لوٹگا ات۔ املا سر کشا کتگ ات، وپتگ ات۔ بیبگر گوشے وتی گپ ء پسو ء لوٹوک ات۔ شما اڑے دوتل تو پوستی مردم ات۔ شمارا اڑے من و دگہ باریں چی چی۔ آ ہم دراج بوت و واب کپت۔ چاکر، جیئند و جاڑو ہم ہمائی رندگیری کت۔ کوٹی ء تہا ہاموشی ات۔ بازیں کاگد و تیلی اینگر آنگر کپتگ ات۔ سئے ہالیگیں بوتل شکین دیم اتنت و یک پریں بوتلے ہم آیانی کرا واب ات۔ یک نیمگے دگہ بلاہیں تیلی ء تہا پتکگیں گوشت و نان ہم درا اتنت۔ وہد باز گوستگ ات۔ شپ بے وہد ء ڈن ء دنینگت سارتیں گوات کشگ ء ات۔ دنز و مج ء چاریں نیمگاں کوٹی انگیر کتگ ات۔ ہمے میان ء کوٹی ء دریگے پچ بوت۔ زانگ بیت کہ دریگ ء آسن ء گرل ہم پر نیست۔ یکی ء تہا دور کت۔ اڑے ادا و شراب ہم است۔ آؤکیں ورنا ہلوت ء لگت۔ مرچی الم تئی بیت انت۔ اشانی کیسگ ء اگاں زر نیست، موبائل ء و الم در کئیت۔ آیانی کیسگ ء پٹگ ء لگت۔ اڑے نوکیا ء سامسنگ ء دگہ چی لوٹ ئے الم؟ بلاہیں موبائل انت۔ آ وتی دستاں ترپوکیں موبائل ء آیگ ء گوں گل ء بال بوت۔ سیمی ء کیسگ نہ پٹت ئے۔ گوشت و نان ء تیلی ء جاہ زرت۔ ترنداپ ء لانکا کت و ہما دریگ ء کہ اتکگ ات، پدا ہمودا چہ در اتک۔ ایوکا یک رندے آیانی نیمگ ء چارت ئے کہ بلکیں پاد بیاینت۔ واب انت اڑے مئے بلوچ۔ شریں کہ واب انت، اشاں پہ واب شرتر انت۔ و دومی ساعت ء آئی ء دریگ پدا بند کت، ڈن ء۔